بلوچستان ءِ شہر کوئٹہ ءَ چہ علاج ءِ واستہ کراچی ءَ آرگ بوتگیں کونگو وائرس ءِ مریض بیران بوتگ۔ محکمہ صحت سندھ ءِ ربالکار ءِ ردا مریض ءِ جاور نگیگ بوگ ءَ گوں وینٹیلیٹر ءِ سرا کنگ بوتگ۔ محکمہ صحت سندھ ءِ گوشگ اِنت کہ مریض سندھ انسٹیٹیوٹ آف انفیکشن ڈیزیز اسپتال نیپا ءَ استیں ہاسیں کونگو وارڈ ءَ زیر علاج بوتگ۔ محکمہ صحت سندھ ءِ ربالکار ءِ ردا بلوچستان ءَ چہ کراچی ءَ آرگ بوتگیں کونگو وائرس ءَ چہ اثرمندیں 12 مریض نجی اسپتال ءَ زیر علاج اَنت۔ کوئٹہ ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کونگو وائرس ءِ دو نوکیں کیسز رپورٹ دیما آہگ ءَ پد کلی کچ 62 ءَ سر بوتگ۔ کونگو وائرس ءِ دو نوکیں نادراہ جناح ٹاؤن ءُ کاسی روڈ ءَ چہ رپورٹ بوتگ اَنت۔ آہان ءَ تپ، جسم ءَ درد، پونز ءَ چہ ہون ءِ آیگ ءُ پلیٹلیٹس ءِ کم بوگ ءِ شکایت ءِ سرا فاطمہ جناح اسپتال ءَ برگ بوتگ اَنت۔ جناح ٹاؤن ءِ جاہمنند 30 سال ءِ جہانگیر ءُ کاسی روڈ ءِ جاہمنند 27 سال ءِ شمائل فاطمہ جناح انسٹیٹیوٹ آف چیسٹ ڈیزیزز کوئٹہ ءَ داخل کنگ بوتگ اَنت۔ نصیر آباد ءَ تیرگواری ءِ دو جتائیں ویلاں دو زالبولاں ہوار سے مردم کشگ بوتگ۔ اولی ویل زمین ءِ جیڑہ ءِ سرا پیش اتکگ۔ تیرگواری ءَ مات ءُ چک بیران بوتگ اَنت۔ دومی ویل ءَ سیاہکاری ءِ بہتام ءَ یک مردمے جنگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ I am F ءُ ورلڈ بینک معاشی ناشرکاری ءَ کنگا اَنت۔ آرمی تنصیبات ءِ سرا ارش درقانونی افغان پناہگیراں گوں بندوکیں۔ افغان پناہگیرانی واتر بوگ یک ارزشت داریں جیڑہ ایں، بلے اے نگران سرکار ءِ ذمہ واریانی تہا نئیت۔ ادارکی شنگکاری ءِ بنجاہی وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ کہ پی آئی اے جیڑہ جتائیں سرکارانی ایں، نجکاری ءِ لڑا پی آئی اے ہم ہوار ایں۔ پیسرگیں سرکار ءَ نجکاری ءِ یک منصوبہ داتگ، ایشی ءِ سرا ادارکی سرکار عمل کنگا ایں۔ دنیا ءَ سرکار بیپار نہ کناں، ایئر لائنز ءُ ریلوے نہ چلائیناں۔ تیل کمیٹی ماشکیل ءِ نیمگا تیل ءِ گاڑیانی دارگ ءِ ہلاپ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں گوشتگ کہ چاگی ءِ ضلعی انتظامیہ ءِ نیمگا تیل ءِ گاڑی دارگ بوتگ اَنت۔ ماشکیل یک پدمنتگیں دمگے، ادا روزگار ءِ دگہ ہچ ذریعہ نیست، مارا تیل ءِ بیپار ءَ دارگ بوگ ءَ اِنت۔ فیڈرل بورڈ آف ریونیو ءَ I am F ءَ انوگیں مالی سال ءِ ٹیکس ہدف حاصل کنگ ءِ سدکی کنائینتگ۔ بنشون ءِ ردا ایف بی آر ءُ I am F ءَ انوگیں روکیں مالی سال ءِ آؤکیں 8 ماہ ءِ ٹیکس وصولی پلان ءِ سرا مذاکرات برجاہ اِنت، چوشکہ ادارکی سرکار ءَ پروگرام ءِ سرا عمل درآمد ءِ سدکی داتگ کہ ٹیکس ہدف کمی ءِ دروشم ءَ زوت گیش ءِ گامگیج زورگ باں۔ کشمور ءِ دمگ ذوالفقار شاہ محلہ گند ءُ گسڑانی آکوٹے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گند ءُ گسڑانی سبب ءَ جتائیں نادراہی شنگ بوان اِنت۔ اے درگت ءَ میونسپل کمیٹی ءُ اے دگہ سیالداریں ادارہ ہچ وڑیں گامگیج زورگا نہ اَنت۔ خضدار ءَ اسرائیل ءِ نیمگا فلسطین ءِ مہلوک ءِ سرا زوراکی ءِ ہلاپ ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ روانک دو تلوار ءَ چہ در اتکگ ءُ آزادی چوک ءَ آسر بوتگ۔ روانک ءَ زند ءِ جتائیں پڑ ءَ ہوار چکاں ہم مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ ٹھٹہ ءَ پولیس مہلوک محافظ نہ اِنت، بلکیں موت ءِ سوداگر جوڑ بوتگ۔ ٹھٹہ ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ پولیس ءِ سروکی ءَ سر عام گٹکا بہا کنگ بوگ ءَ اِنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک دپ ءِ کینسر ءُ دگہ نادراہیانی آماچ اَنت۔ بازینے مردم گٹکا ءِ سبب ءَ بیران۔ شہداد کوٹ ءِ ایردستیں دہکان کار اے سال ءَ ہم رائس فیکٹری ءِ بیپاریانی نیمگا لٹ ءُ پل کنگ بوگ ءَ اَنت۔ چاول ءِ نہاداں حد ءَ گیشی کمی ءُ کم نہاد ءِ سبب ءَ دہکان کار پریشان ءُ تکانسر اَنت۔ دہکان کارانی گوشگ اِنت کہ کم ریٹ ءِ سبب ءَ مارا باز تاوان بوگ ءَ اِنت۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ گامگیج ترند کنگ ءِ کڈنی دیگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ جنک ءَ ہوار چار مردمانی بابت ءَ کیس ءِ گوشدارگ بوتگ۔ آمیدگس ءِ نیمگا گوشگ بوتگ کہ جے آئی ٹیز ءُ ٹاسک فورس ءِ دیوان ءَ ابید بیگواہیں مردمانی ہچ وڑیں ہال نیست۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ سلامتی کونسل غزہ ءِ ایمنی ءِ واستہ زوت گامگیج بزوری۔ پاکستان غزہ ءَ فلسطینیانی کوش ءَ گوں ترندیں لبزاں ایر جاں۔ قبضہ گیریں طاقت ءِ بستار ءَ اسرائیل ءَ چارمی جنیوا کنونشن ءِ شرپ ءُ عزت کنگی اِنت۔ پی ٹی I ءِ چیئرمین ءُ شاہ محمود قریشی ءِ ہلاپ ءَ سائفر کیس داں 14 نومبر ءَ مہتل دارگ بوتگ۔ آفیشل سیکریٹ ایکٹ ءِ درچ ءَ سائفر کیس ءِ ہاسیں آمیدگس ءِ جج ابوالحسنات ذوالقرنین اڈیالہ جیل ءَ گوش داشتگ۔ اے درگت ءَ پی ٹی I ءِ چیئرمین ءُ شاہ محمود قریشی آمیدگس ءِ کوٹی ءَ سر کنگ بوتگ اَنت۔ ایف آئی اے پراسیکیوٹر ذوالفقار نقوی، شاہ خاور، رضوان عباسی آمیدگس ءَ پیش بوتگ اَنت۔